ثروة طائلة جمعها محمود من تجارته. كيف يقع في قصة حب تأسره من زوجته؟ أقرب الناس إليه يتمنون موته. محمود لا يمكن أن يساعدني إلا بحالة واحدة بس، إلا إذا مات وأخوته تقاسموا الورث بيناتهم. صبري ابن أخويا يريدني أموت حتى أبو يورثني ويستفيد. هل يقودهم طمعهم إلى قتله؟ أقتلك أقتلك والله أقتلك أقتلك، خلاص افتهمت لك هدني. فيني خليلك ملاك الموت يجي ياخذ روحه بسرعة. خليه يموت لعاد، خليه يموت. أم ينتظرون رحيله بمرض القلب؟ لأول مرة الشرقية تقدم مسلسل بوليسي، ويمكن حتى المسلسلات البوليسية في تاريخ الدراما العراقية هي معدودة. الفكرة الرئيسة وثيمة اللغز كتبها الكاتب الراحل معاذ يوسف، كتب السيناريو له النجم حسن حسني، ويشاركه في التمثيل الفنان القدير سامي قفطان، سهى سالم، طه علوان، والفنانة الكبيرة والقديرة سليمة خضير، محمد هاشم، محسن العزاوي، ونجوم آخرون وفنانون سوريون. دخلنا اشتغليني من هذا الكلب الحيوان. حامد استر علينا فدوى اروح لك، الله يخليك تشوف الشارع. بنادم يكد ويتعب يظل لاجم ايده هيج، بالاخير ما يجوج الا بحلقة التراب. بعدين انا وياك حسابي نشوف صبري امشي. الله بين عيونك يا زين، الله بين عيونك، ترى ضربات الله تخوف. اريد اعرف القتلة منهم. انت ليش بتروحي تعترفي؟ تعبتني مصطفى، تعبتني! بدي اهدمك، اهدمك! غبي غبي وتافه واحمق.